سوينا مانو سند جا پائن حجر کٹوپ گل پٹ گارا سنن روپ انوک گل پٹ گارا سنن روپ انوک سندڑی اسا رکی شوق مان ودھایا سند جو محترم حاضرین پرنسپل صاحب استاد صاحبان اور پروگرام میں آئے مہمان خاص اور پیارا شاگرد ساتھیو السلام علیکم جناب صدر اسانی سونی سند جي ثقافت دنيا جي سڀني ثقافتن کان بهتر ۽ بالا آهي اونچي ۽ اعلي آهي پرڪشش ۽ پياري آهي سند صوفيا روملي نه گذر ڪندي سرزمين رهي آهي سند هميشه امن ۽ ڀائيچاري جو درس ڏنو آهي سند پاڪستان جو به وڏو صوبو آهي ۽ سند جي تاريخ 5000 سال پراڻي آهي جنهن ۾ سند جون ڪيتريون مختلف ثقافتون رم اچن ٿيون جنهن ۾ انڊس وادي جي تهذيب موهن جي دڙي جي تهذيب ۽ آريا خانه جي حڪومت دور وغيره شامل آهن جناب صدر سند جي عظيم مغل اکبر بادشاہ چيو ته سند کي دوست بنائي شڪر ڏي سگهندي ڇاڪاڻ ته سندي شيا جهڙي طاقت رکي ٿو جناب صدر محمود غزنوي چيو ته سندي پاڻ مٽي تي وڌن ته سند ني دنيا تي لاڳو وال حڪومت ٿي سگهي ٿي محترم حاضرين اسان جي سوني سند جن سين ما سندو تارا وهي اها سند جتي وير لکھجن ٿا اها سند جيڪا تجارت جو مرڪز آهي اها سند جنهن ۾ سڄو پيرو موهن جو شهر ڏجي ٿو اها سند اها انسانيت جي علم بردار سند اها بيٽائي جي ٻولي جهڙي سند اها انهن ماڻهن جهڙي سند منهنجي سند توهان جي سند اسان سڀني جي سند ان لاءِ شاعر خوب چيو آهي ته هي سهڻي منهنجي ڌرتي آهي هي سهڻي منهنجي ڌرتي آهي ۽ سون ڀريل کان ستي آهي هي سند منهنجي ڌرتي آهي ماڻهن جي آهي مهڪ مٽي هن ماڻهن جي آهي مهڪ مٽي هن مورن جي کان مستي آهي سند منهنجي ڌرتي آهي چهرو چهرو چنڊ مسن چهرو چهرو چنڈ مسن هن سوء خدائي قدرتي آهي هي جوان جودا ڏي سرت هي جوان جودا ڏي سرت هن بٽائي جي به وستي آهي سند جا سوريا پٽ سندي هن سند جا سوريا پٽ سندي ڏيسي به شاعري سکي ورتي آهي هي سوء ڀرن جا سرتي آهي هي سند منهنجي ڌرتي آهي هي سند منهنجي ڌرتي آهي جناب صدر اسان جي سوني سندي ثقافت مهمان نوازي جي ثقافت آهي اسان جي ثقافت ديس لا دل کندر دل جي ثقافت آهي اسان جي ثقافت محبت جي ثقافت آهي مرغت جي ثقافت آهي اخو جي ثقافت آهي رواداري جي ثقافت آهي ۽ ڀائي چاري جي ثقافت آهي آخر ۾ مان هي شعر چئي پئي ڳائي وٺندس مان بلبل نايا ۽ بمرا جو هڪڙي گل جي آس رکان مان بلبل نايا ۽ بمرا جو هڪڙي گل جي آس رکان سند سموري منهنجي آهي سند رکايا سار کان جيئي سند جيئي رتي جيئي بيٽائي جي مني